الحياة تقوم على ثلاث قواعد إياك أن تنساها، احفظها وخذها وتأملها قاعدة في ذهنك. لا راحة في الدنيا، ولا سلام من الناس، ولا نجاة من الموت. هذه الثلاث قواعد اجعلها في ذهنك دائما، إياك أن تفرط بها. لا راحة في الدنيا، لا سلام من الناس، ولا نجاة من الموت. ستؤذى ستؤذى، ستموت ستموت، ستتعب ستتعب، هكذا الدنيا. بنصحك نصيحة من ذهب، اسمعها واسمعيها. الحياة أقصر من أن نهلكها بالمشاكل، الحياة أقصر من أن نحرق قلوبنا، الحياة أقصر من أن تشتعل صدورنا، الحياة أقصر بكثير من أن نهلك أنفسنا بالعداوات. عيشوا حياتكم بطمأنينة. أعظم الناس طولا للأعمار أصحاب راحة البال. لهذا لا تضيعوا الحياة بالمشاجات والنقاش وفلان وفلان. عيش حياتك. صباح الخير اخوات، كي راكم دايرين؟ لاباس؟ ça va؟ ملاح؟ صحة مليحة؟ هانين؟ مرحبا اخواتي بالمشتركات الجدد اللي انضموا لقناتي، ونقول لكم مرحبا والف مرحبا. متشرفة باخواتي، متشرفة بكم ونرحب بكم. المهم اخواتي، هذا روتين خفيف ظريف بسيط، درته لكم، صورت لكم اخواتي روتين صباحي normal، روتين عادي صباحي. طيبت قهوة معاكم. هذيك اخواتي قلب اللوز، ما نكذبش عليكم اخواتي، هذه سييتها، هذه قلب اللوز او اول مرة نسيي قلب اللوز في داري، سييتها mais ما جاتش حاكمه روحها، ورا كيما راكم تشوفوا فيها اخواتي ما جاتش حاكمه روحها. بصح معليش اخوات، وحده تسيي، كل ما تشوف حاجة ولا يعطيوها recette ولا تشوف recette تسييها اخواتي في دارها. جات ما جاتش، هي الحق اخواتي جات بنينه، هذه قلب اللوز جات بنينه، وغير في القوام نتاعها شوية بالك انا ما خليتهاش، شربت بزاف، ما خليتهاش غير 6 سوايع وقطعتها. بالك اليوم ان شاء الله بالك تكون شاده روحها. هذا هو القوام تاعها اخواتي، و normal عادي. المهم اخواتي كلاوها وليداتي، وانا تاني راني حطيت هاد شوية في طبسي. انا ما ناكلش اخواتي الحلاوة بزاف، لانه انا دايرة ريجيم، ما ناكلش حلاوة بزاف. mais اخواتي ولادي الحق كلاوها. واخواتي هنايا صورت لكم، بارطاجيت معاكم هاد المشتريات. ما نكذبش عليكم اخواتي، انا الخضرة ماشي هذه هي تاع الاسبوع، انايا الخضرة تاع الاسبوع نجيب كلش، هذه غير شوية خضرة، ما قديتش نرفد، لانه انا وين نمشي نقضي ما قديتش اخواتي نرفد عليها. ما كثرتش بطاطا، ما جبتش بصل، البصل كان عندي شوية. شريت هاد الخضر كيما راكم تشوفوا اخواتي، ما رفدتش كاع الخضرة كيما موالف نشري. شريت فلفل، شريت تشين لوليداتي. هذه هي اخواتي الخضرة تاعي، ومشي تاع اسبوع هذه، صراحة اخواتي هذه ما تكمليش الاسبوع، هذه même pas 4 jours وراهي كيما نقولوا فضات معايا. جبت نعناع، جبت كرافس، بصله كانت عندي، جبت هذاك الفلفل، هذاك الشوفلر اخواتي ما ياكلوه ليش بزاف وليداتي. وليداتي انا ما نكثرش اخواتي الخضرة، لانه وليداتي كاين ماكله ياكلوها، كاين ماكله ما ياكلوهاش. المهم اخواتي البطاطا راهي غالية، طوماطيش غالية، البطاطا 9000، 10000، مين يعرفني اخواتي خليها لي 9000. هذيك الطوماطيش تاني اخواتي 15000، الفلفل تاني 16000. والله اخواتي الخضرة زادت طلعت، كي طاحت النو شوية زادت الخضرة اخواتي طلعت. وهنايا راني درتها في الفريجيدير، وكيما يقولوا يا حليل المسكين يا اخواتي، الله المستعان يا اخواتي. كل حاجة راهي عاد ما دخلش علينا سيدنا رمضان والاسعار راهي تزيد ترتفع. هنا تاني الزوج كان جاب لي هذا الحوت كيما راكم تشوفوا اخواتي، هذا الحوت ماشي سردينه، لا. نقيته معاكم اخواتي هذا الحوت. وليداتي تاني ما ياكلوش الحوت صراحة، عيافين اخواتي كيما ولادي مساكين عيافين، غير انا ناكله انا والزوج. ايوا راني نغسل معاكم هنا اخواتي في هذا الحوت، وقليته، درت معاه فريت، درت معاه سلاطه، وكان هذا هو فطوري. اخوات تاني الحوت مازال اخوات الحوت غالي، قلت لكم باللي اخوات راه عاد ما تقلش علينا سيدنا رمضان والاسعار في ارتفاع. هنا اخوات السقاية تاني لقيتها خسرت لي عند، مازال غادي يسقدها لي الزوج كما راكم تشوفوا. كانت خسرت لي، معليش اخوات دوك نسقدها، وكي تعرفي ما يديرولكش هذه AADL، ما يديرولكش حاجة. كاين اخوات ال AADL كاين اللي عاودوا لهم، عاودوا بناو، سقدوا الكوزينة، عاودوا سقدوا كل حاجة. راني غير في عام اللي سكنت اخوات السقايات كسرت لي. الحمد لله على كل حال البنات. والله لا انا راني نخرج ونسمع والناس راهي غير تشتكي، كاين AADL 3 اللي ما كانش، ما لقاتش دراهم باش تفيرسي اخواتي، الله المستعان. غلاو عليهم الدفعة الاولى، غلاو عليهم. وموظف بسيط اخوات مين يجيب باش يدفع؟ الحمد لله راني حامده ربي، معليش كيما قال لك كيما عطاوها لي سكنتها، والحمد لله يا ربي نحمده اخواتي ونشكره. مهم راني مستورة، راني ساكنة خير من اللي راني كاريه. كي كنت كاريه اخوات كنت كاريه بدراهمي ويتقلشوا عليا، يتقلشوا اخواتي قلاش. كي يقولوا لك خوينا فرغينا الدار، صاي خرجي اخرجي اختي ما نحوش عليك، وتخلصي بدراهمك ويدوموندو l'avance. وهذه هي اخواتي، ما كانش كيما رزقك، ما كانش كيما بيتك، تكوني كيما قال لك راسك مرفوع. يزيدوا اخواتي الناس انت كاريه والناس ما يهنوكش، الناس يهضروا فيك، علاش ما دارتش السكنة، علاه هذه راهي غير بلا سكنه، هذه راهي غير تاكل وتشرب وتلبس. اخواتي العرب ما يزيدوش يطلقوك، ما يطلقوكش العرب، العرب فهمهم مشركين. لهذا اللي خرجت لها، اللي سجلت واستفادت وخرج اسمها في AADL 3، نقول لك اختي سجلي ومعليش، بيعي ذهبك، تسلفي، بيعي اللي عندك، بيعي اللي عندك، يلو كان هو طبسي ايوم حاجة، بيعي اللي عندك. كنتي خدامه الاخت عاوني راجلك، ما كنتيش خدامه معليش السلفي. المهم الاخت ما تقعديش بلا سكن. السكنة خواتاتي تدل مولاها، السكنة تدلك، يضحكوا عليك، يهضروا فيك. على هماتنا حنا وين تداروا سكاني مواتنا يا اخوات، وين تداروا مواتنا السكاني. حنا انا نعقل على روحي اخوات حتى اللي كبرت، حتى اللي كبرت عادة امه مسكينه دارت السكنة وعاده وسعنا وعاده رحلنا في الوسع. انا ملي كنت نعقل اخواتي كنت نسكن مع جداتي، كانت عندنا دار. علاه الناس ولات كيما هاك؟ علاه ما قعدتش الرحمة في قلوب الناس؟ علاش الناس راهي تضحك؟ علاه هما ما عرفوش الظروف تاع هذيك الانسانة، ما عرفوش الظروف تاع هذيك السيدة مع الزوج تاعها. يقولوا غير المراة ما دارتش، غير المراة ما عمرتش على روحها، غير المراة غير تاكل وتشرب وتحوس وتلبس. نوصيكم اخواتي نظموا رواحكم. اللي استفادت من الساكن تزير على روحها وتلايم وتفيرسي وتبلع لفام، بلعوا لهم لفام. اخواتي انا كنت كاريه، كانوا كي نجمع في الجمايع يقعدوا يمعنوا عليا على السكنة، يمعنوا اخواتي على السكنة. فلانه سكنت يا خيتي، فلانه ما ديرش السكنة يا خيتي، راهي غير كي القنفود، غير قشها مرفود. واه اخواتي كنت نجمع في الجمايع ويهضروا ويمعنوا ويقول لك راهي غير تتنقل من بلاصة لبلاصه. لهذا اخواتي جبت لكم هذا الهمسه وجبت لكم هذا النصائح. اللي ما عندهاش الساكن اختي نقول لك زيري على روحك وتفاهمي انتيا وراجلك، الا عندك ذهب بيعيه وكملي، والا ما عندكش الذهب معليش. ما هي اخواتي السكنة اللي دار السكنة دارها بكري، بصح معليش ما نقطعوش لياس وما نقطعوش الامل. وحتى لدروك ومازال حنا صغارات ودرنا السكاني، حنا ما درناش السكاني على كبرنا، هما بكري داروا لهم ولادهم ودروك يضحكوا عليك. واه اختي نزيد نقول لك ونزيد نقول لك الله يفرج على كل مغبون يا ربي. اللي ما عندهاش السكنة تفرج عليها يا ربي، اللي ما عندهاش الدريه يتفرج عليها، اللي ما ظناتش يجرحوها بالكلام ويسقسوها ويقولوا لها واش عندك في كرشك وما عندك والو. واه الاخوات، انا هاد الدنيا راني نشوف باللي الناس ولات تجرح، ولاو يمعنوا، ولاو يجرحوا بالكلام. على هذا اخواتي انا راني كما يقولوا راني معمره من قلبي، راني معمره من قلبي. الله يفرج على كل مغبون ومغبونه. اللي ما عندهاش الساكن ان شاء الله يزيدوا، ان شاء الله هذه الدولة تزيد تبني social، ماشي كاع الناس عندهم الدراهم باش يفيرسوا. الله المستعان. جئنا الى نهاية الفيديو، مع السلامة.